صاحب، دوشیگیں شپ من پہ بے وابی گوازینتا۔ اگاں منی چک اغوا ببوتیں، لازم ءَ منی سرا پون اتکگ ات۔ اللہ بزان منی چک کجا ءَ، باریں چے حال ءِ توکا ءَ۔ مراد، اے ہبر تئی راست انت، بلے کدی کدی اغوا کنوک وہد و حالاتاں چاریت و فون کن۔ چو ہم بوت کن۔ اے ما یک انچیں ہبرے کو، بلے تو فکر مکن کہ ما بنندیں انتظار بکنیں کہ اغواکار مارا فون بکن۔ ما وتی کارا المی ءَ کنیں۔ صاحب، مرچی دومی روچ انت، منی چک ءِ چہ حالے نیست۔ مراد، اللہ حیر کن۔ تئی چک مارا باز زوت دست کپی۔ تو فکر مکن، صبر ءِ مز باز شیرکن انت۔ ہلو۔ لالا، من ولید ہبراں۔ ولید تو؟ تو کجا ئے؟ من ترسگ ءَ آں، من ادا اکیلا آں۔ لالا، بلے جلدی بیا۔ ولید، تو ہچ جاگہ ءَ مرو، مترس، من پیداک آں۔ ہلو۔ ہاں۔ نا۔ نو۔ شٹ۔ صاحب، اے منی چکے فوٹو ایں۔ اے فوٹو ءَ بزور، ایشی ءَ اخبار ءَ بدے و وت ہم جست پرس بکنے، بلکیں کسے نہ کسے ءَ دیستہ۔ شریں؟ یس سر۔ مراد، من زاناں تو چنچو پریشان ئے، بلے تو فکر مکن، اللہ حیر کن۔ تئی چک ترا لازمی دست کپی۔ صاحب، تئی باز باز مہربانی بی، بلے کوشش بکن۔ شریں مردمے نہ کہ پولیس ءِ دستا بدے۔ تو بدار اشی ءَ، آئندہ تئی دستا چی یلہ مہ بی۔ نوں من دستا چشیں ردی نہ بیت۔ ہلو، ہاں، تو چیا فون کتا؟ من ترا گوشتا ما لوگا باں فون مکن، تو چیا فون کتا؟ بلے تو فون چی واسطہ کتا؟ فکر مکن، زرانی بندوبست بیت۔ تو اشی انچیں جاگہے بر کہ واپسی رایا مزان۔ پت بے ہیال بہ بی کہ منا چوشیں چکے بوتا۔ من بے ہیال بہ بیاں کہ منا چوشیں براتے بوتا۔ من نی کایاں، ترا زراں دیاں۔ شاباش ترا، تو یک مردیں کارے کتا۔ پہ کسانیں براتا باز مزنیں کارے کتا۔ نوں اے کارے ترا انعام دئیگ لوٹی۔ ہلو پولیس، منی چکے دز شما نہ گتا، من وتی چکے دز وت گتا۔ بیائے دز منی لوگا انت۔